بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الحكيم. إخوان مرحبا بكم في تتمة فورماسيون ميكانيك سيستم اوتوماتيزي ولا فلوس اناليز في سيركيلاسيون مي كوندكتور. دونك من بعد ما سالينا الفيديوهات ديال الفلتراج وخدمنا دو زياسيس، دابا غادي نشوفو رودريسمون دو فلتراج. دونك رودريسمون دو فلتراج فقط غادي نشوفو هذيك لي غولاسيون لي ديمونستراسيون ديالهم ديال لي فالور مويان و لي فالور افيكاس. ودابا غنشوفو واحد المونتاج اون سوا لو مونتاج سويفون. عندي واحد ترانسفورماتور، عندي ديود وعندي لا شارج. Donc on applique au transformateur une tension sinusoïdale de 220 volts. En tension IP est égale 220 volts et 50 Hz. Fréquence est égale 50 Hz. La charge résistive R est égale 100 ohms. Le rapport de transformation NS sur NP est égal 1 sur 20. NS avec l'enroulement moyen de bobineuse. Donc première question, tracer les allures de US, VT et U. Et tension de la résistance. VT c'est la tension de la diode, US c'est la tension sortie de la transformateur. Très bien. Donc on va tracer les allures, on va tracer le signal de chaque tension. Donc بالنسبة للتنسيون بالنسبة للسينيال tension IS عندي هنايا جينيراتور التيرناتيف. Voilà T, on est IS de T. Très bien. Donc, le majeur, من 0 tel T sur 2. On a diode on. Nous avons un diode on, nous avons un interrupteur ouvert. يعني comme un interrupteur fermé. يعني هذاك VT كيولي parfait. إلا كان diode parfait يعني VT كتساوي ليا 0. إلا كانت VT كتساوي 0 ça veut dire U égale IS. U est égal à IS. Donc tension U positif غادي 12 négatif بلوكا positif il هذاك هو لي زالير ديال tension U. بالنسبة tension ديال VT من T sur 2 tel T غادي يكون عندي الديود بلوكي يعني كيولي التونسيون نيجاتيف من تي سيغ 2 تل تي. on a 0 تي سيغ 2 تي. هنايا كاين بوزيتيف كان عندي لقيت يو تيغال اي اس مي من تي سيغ 2 تل تي عندي ديود اوف. سافو دير إلا كان ديود اوف يعني الديود كيولي كوم بحال انتريبتور اوفير يعني تونسيون يو ايغال 0. سافو دير في تي تيغال اي اس. Donc tension VT de T, on est à T. Le majeur من 0 T sur 2 كيساوي 0. هنا غيساوي ليا tension IS. هنا 0 هنا tension IS. كذلك. Donc هذا tension de sortie IS، هذا tension ديال الديود، وهذا signal ديال la charge. signal ديال la charge، هذا signal ديال tension de sortie، وهذا signal tension VT. من 0 حتى تي سيغ 2 لقيت في تي كيساوي 0. علاش كوم انتريبتور فيرمي يعني بارفي يعني يو تيغال بي اس. ملي تيكون بوزيتيف تيدوز، ملي تيكون نيجاتيف كيتبلوكا. بوزيتيف تيدوز نيجاتيف تيتبلوكا. دونك هذا هو طونسيون اي دو تي باسكو الديود بارفي. ملي كيكون عند الديود اوف بارفي اللي كيقول لكم واحد الانتريبتور اللي هو اوفر، هاد الطونسيون هذا مكيبقاش يوصل ليا الكورون. دونك طونسيون اي ار تيغال 0. Donc, maintenant que la tension de résistance est égale à 0, qui est US est égale VT. Donc, comme je l'ai dit, tension VT, quand elle est négative, elle est bحالو. Mais maintenant, elle est bloquée. Voilà. Donc, on montre le traçage des allées des trois signaux. D'abord, on passe à la question 2. Calculer les valeurs maximales, moyennes et efficaces des courants circulants dans la charge. La diode est considérée comme parfaite. Voilà l'axolaire la diode comme parfait. يعني ما غاديش نحسبوه كيولي ليا كوم واحد الفيل. دونك الطونسيون ديالو تيغال 0. الا قال لك الديود كونسيديري كوم بارفي ça veut dire VT تيغال 0. واضح؟ تري بيان. دونك بالنسبه للكيسيون 2 دابا غنبداو نحتاجو هذيك العلاقات ديال في مويان و في ماكسيمال. عفوا.
دائما هو قال لك calculer les valeurs maximales moyennes efficaces des courants circulants وما بغاش طونسيون ولكن باش نحسبوا الكورون سيركيلون اوبليغاتوار خاصنا لا طونسيون دونك il brise Imax tension maximale égale tension de sortie fois racine 2 moins VD قلنا كومباري كتساوي ليا 0 دونك كتساوي ليا tension de sortie fois racine 2 tension sortie مي غادي نجيبها عندي هنايا IE وعندي rapport de transformation très bien دونك حنا كنعرف بأن US sur IE est égal NS sur NP donc نقلب على IS هذيك تساوي 1 sur 20 donc IS est égal quoi est égal UE fois NS sur NP est égal IE fois 1 sur 20 IE est égal 220 fois 1 sur 20 est égal 11 volts donc IS est égal 11 volts donc Umax est égal US fois racine 2 اللي هي 11 fois racine 2 غادي نشوف شحال كتساوي 11 fois racine 2 كتساوي ليا 15,55 هي tension maximale la tension moyenne tension moyenne راكم عارفينها ودرنا الديمونستراسيون ديالها اللي هي tension maximale sur P دونك انا ما درتش جوج كيف ما لقيت في الفيديو اللي فات حقاش انا عندي سامبل التيرنونس كنسالي دوبل التيرنونس غندير 2 اي ماكس سور بي ردوا البال دونك اي موين تيغال اي ماكس سور بي اي ماكس شحال لقيتها هي 15,55 سور بي اللي هي 3,14 دونك ندير لابليكاسيون نيميريك 15,55 sur P donc c'est égal 4,94 volts بالنسبة U efficace U efficace c'est égal Imax sur 2 simple alternance في double alternance on dit Umax sur racine 2 وديجا démontré عليها donc دابا في simple alternance Umax sur 2 Umax شحال لقيتها هي 15,55 sur 2 donc 15,55 sur 2 c'est égal quoi c'est égal 7,77 volts très bien donc دابا من بعد ما خرجت لي طونسيون سهله ليا باش نخرج لي كورون Imax c'est égal quoi c'est égal U max sur R loi d'Ohm on a U égale R fois I ça veut dire I égale U sur R واضح نمشي اللي غنطبق هنايا عندي عندي الطونسيون وعندي لا ريزيستانس لا فالور ديالها هي 100 اوم دونك الكورون U max égale quoi égale 15,55 sur 100 15,55 sur 100 égale quoi égale 0,155 اللي هي 155 ملي امبير 0.15 امبير ولا 155 ملي امبير بالنسبه لاي موين تيغال كوا تيغال طونسيون موين سيغ ار طونسيون موين لقيناها هي 4.94 الا قسمناها على 100 كتساوي ليا 49.4 ملي امبير بالنسبه للإي efficace كذلك tension efficace sur R tension efficace شحال لقيتها هي 7.77 إلا قسمتها على 100 تساوي ليا 77.7 ملي أمبير دونك شفتو كيفاش حسبت لي كورون راه ساهل بزاف كالكولي لي فالور ماكسيمال موين efficace ماكسيمال موين efficace دي كورون سيركيلون دون لا شارج la diode considérée comme parfait. Il a quand une diode parfait, ça veut dire tension de diode égale 0. Très bien. Mais faut هاد الحالة ملي مبغاش يكون عندي كومبار كيما جينا في السؤال اللي جاي غادي نشوفو كيفاش غادي نتعاملو معاه. إذا هادي واضح. الأول دائما كنخرج طونسيون أبخي كنخرج لي كورون. بالنسبة للسؤال 2 واضح. بالنسبة question 3. Même question, mais on considère que la tension directe de la diode est VT égale 0,6. دونك في الاول كان هذا الديود بارفي الطونسيون ديال الديود كتساوي 0 دابا لا دابا غنعاودو نفس الجواب ديال الاسئله
غير ان الديود عنده ولات كتساوي عنده واحد القيمه اللي هي 0.6. دونك دابا غنشوف كيفاش غادي نخرجو طونسيون ماكسيمال وعاد غادي نخرجو لي كورون. بالنسبه للطونسيون اي ماكس تيغال طونسيون دو سورتي اي اس فوا راسين 2 موان في تي. بالنسبه للطونسيون سورتي شحال لقيناها 11 فوا راسين 2 موان 0.6. دونك طونسيون ماكسيمال شحال كيساوي ليا هي 15.55 ناقص 0.6 راك تساوي ليا 14.95 فولت. هذا هو الطونسيون ماكسيمال. بالنسبة للطونسيون موين اي موين طونسيون ماكسيمال سيغ بي دونك تساوي 4.75 فولت. بالنسبة ل إفيكاس طونسيون إفيكاس هو طونسيون ماكس سيغ 2. طونسيون ماكس هو 14.95 إلا قسمتها لجوج غتساوي ليا 7.47 فولت. واضح؟ تقريبا راه مكاينش شي اختلاف. بالنسبة لنا إفيكاس 7.77 هنا 7.47 هنايا 4.94 هنايا 4.75. الاختلاف اللي كان هي هاد الديود لا فالور ديال الديود في الاول ما كانت تساوي 0 دابا ولات كتساوي ليا 0.6. دونك نفس الطريقه غادي نخرج دابا لي كورون. بالنسبه للاي ماكس هي طونسيون ماكسيمال سيغ ار. طونسيون ماكسيمال تيغال كوا هي 14.95 الى قسمتها على 100 هي 149.5 ملي امبير. 49.5 ملي امبير. كذلك اي موين هي طونسيون موين سيغ ار. بالنسبه للطونسيون موين شحال لقيتو 4.75 كتساوي 47.5 ملي امبير. بالنسبه كورون إفيكاس كيساوي طونسيون إفيكاس سيغ ار. طونسيون إفيكاس شحال عندي 7.47 إلا قسمت على 100 غتساوي ليا 74.7 ملي أمبير. 74.7 ملي أمبير. إذا في الأول ملي كانت هاد الطونسيون ديال الديود كتساوي 0 طونسيون لو كورون ماكسيمال لقيت 155 ملي امبير. ملي كانت هاد الديود كتساوي 0.6 ولات هادي 149.5 ملي امبير. دونك من 155 149 مكاينش شي اختلاف بزاف. بالنسبه لو كورون موين في الديود لقيتها 47.5 هنايا لقيتها 49.4. بالنسبه لإفيكاس 77.7 هنايا 74.7. إذا فهمتو ما بين إلا حسبنا الديود بارفي ولا عطينا واحد القيمة كذلك كتبدل انت لي فالور ديال لي كورون. دونك بالنسبة question 4 calculer les courants efficaces IP, IIS et la puissance apparente fournie par le transformateur. Donc دابا من بعد ما حسبنا لي كورون لي طونسيون دابا غادي نحسبو لو كورون ديال الترانسفورماتور لو كورون IP لو كورون IS ولا puissance apparent. دونك إلا بغينا نحسبو اي اس ماكس حنا كنعرفو بان اي اس ماكسيمال هي اي اس فوا راسين 2. دونك حنا باغيين اي اس تيغال كوا تيغال اي اس ماكسيمال سيغ راسين 2. اي اس ماكسيمال ديجا خرجناها هنايا شحال كتساوي هنايا اي اس ماكس هي 155 ملي امبير اللي هي 0.155 امبير سيغ راسين 2. شوف شحال كتساوي 0.155 سيغ راسين 2 كتساوي ليا 109 ملي امبير ou bien 0.109 امبير. دابا نخرج اي اس. بالنسبه لاي بي حنا كنعرفو بان ان اس سيغ ان بي تيغال يو بي سيغ اي اس. واضح؟ دونك
UP sur IS est égal à 1 sur 20. Un sur 1P est égal à 1 sur 20. Donc on a pris IP, on a IS déjà kharajta. IP est égal quoi? C'est égal IS fois 1 sur 20. Donc IP est égal IS il y a 0,109 sur 20. 0,109 sur 20 est égal 5,45 milliampères. 5,45 milliampères. Il y a le courant IP. Donc voilà le courant IS, voilà le courant IP. Maintenant on va voir les puissances apparentes. La puissance apparente, il y a la tension fois le courant. IP est égal à quoi? Il y a 220 fois 5,45 milliampères et la boîte l'ampère 10 à la puissance moins 3. Donc c'est il y a 1,19 20. بالنسبة للنتيجة ديال البويسونس ابارون هي الفا. واضح؟ دونك هذا هو ليكزيرسيس بالنسبة للكيسيون وقت تراسي لي شفنا كيفاش تراسيناهم. بالنسبة للكالكيل ديال لي فالور ماكسيمال موين افيكاس ديال الكورون قبل ما نكالكيليو الكورون خصنا نكالكيليو الطونسيون. شفنا كيفاش نكالكيليو الطونسيون. بالنسبة للكيسيون 3 الاختلاف اللي كان هو ان في الاول كان ديود بارفي يعني صافي ديال الطونسيون ديال الديود كتساوي 0. هنايا صابرنا الديود بواحد القيمه كتساوي 0.6. بالنسبه لكيسيون 4 شفنا كيفاش جبدنا الكورون اي اس و اي بي كيفاش صدنا بوسونس ابارون. دونك التمرين كان بسيط. دونك دابا باقي لنا واحد دو اكزرسيس فور رودريسمون دوبل التيرنونس. نقول كي لا طول عليكم نتوقفوا على هذا الحل اللي نكمل فيما بعد. ولذلك الحين استودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمه الله وبركاته.